داد داروش سنت ختم تاروخ سنت داد داروش سنت ختم تاروخ سنت ختم تا قرآن دی مکمل کرپک گرانا حافظ قرآن ختم تا قرآن دی مکمل کرپک گرانا حافظ قرآن داد داروش سنت ختم تاروخ سنت داد داروش سنت ختم تاروخ سنت ختم دی قرآن دی مکمل کرپک گرانا حافظ قرآن ختم دی قرآن دی مکمل کرپک گرانا حافظ قرآن حافظ قرآن سمو مرا مبارک دشا ختم دی قرآن کرو دسرا مبارک دشا حافظ قرآن سمو مرا مبارک دشا ختم دی قرآن کرو دسرا مبارک دشا لولو ثواب ندی دیر پک اجر ندی لولو ثواب ندی دیر پک اجر ندی نل دخت رحمت پتا وریگی دا ارخوانا حافظ قرآن نل دخت رحمت پتا وریگی دا ارخوانا حافظ قرآن داد داروش سنت ختم تاروخ سنت داد داروش سنت ختم تاروخ سنت ختم دی قرآن دی مکمل کرپک گرانا حافظ قرآن ختم دی قرآن دی مکمل کرپک گرانا حافظ قرآن المنتظر وی خود ډېر پمینا مینا ورکړلو څومره دې خوشاله مولانا محمد عمر کړلو المنتظر وی خود ډېر پمینا مینا ورکړلو څومره دې خوشاله مولانا محمد عمر کړلو حافظ قرآن تا څومره قدر دایتا حافظ قرآن تا څومره قدر دایتا واړه خاندان د پاره ټوکړلو روخانه حافظ قرآن واړه خاندان د پاره ټوکړلو روخانه حافظ قرآن داد داروش سنت ختم تاروخ سنت داد داروش سنت ختم تاروخ سنت ختم دی قرآن دی مکمل کرپک گرانا حافظ قرآن ختم دی قرآن دی مکمل کرپک گرانا حافظ قرآن خود بابا عمر جنت تبریک کوام تاسو خوشالی سره بسم خوشالی کوام بل خود بابا عمر جنت تبریک کوام تاسو خوشالی سره بسم خوشالی کوام ورور دی اسامه عمر پلار دی د مولا عمر ورور دی اسامه عمر پلار دی د مولا عمر کړي پسا فرشت لاس کسانو قدردانا حافظ قرآن کړي پسا فرشت لاس کسانو قدردانا حافظ قرآن داد داروش سنت ختم تاروخ سنت داد داروش سنت ختم تاروخ سنت ختم دی قرآن دی مکمل کرپک گرانا حافظ قرآن
شکیر دین پا دنیا خلیدا دا درب کلام چه چاسنی پوری نیولیدا اگا خود تسلیم شکیر دین پا دنیا خلیدا څومره لوی مقام لري هر ځای کې بنام لري څومره لوی مقام لري هر ځای کې بنام لري هم پر نازلېږي رحمتونه له اسمانه حافظ قرآن هم پر نازلېږي رحمتونه له اسمانه حافظ قرآن داد دارو جے سنا ختم دارو ہے سنا داد دارو جے سنا ختم دارو ہے سنا ختم دے قرآن دے مکمل قربک گرانا حافظ قرآن ختم دے قرآن دے مکمل قربک گرانا حافظ قرآن داد دارو جے سنا ختم دارو ہے سنا داد دارو جے سنا ختم دارو ہے السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ دا نظم فرمائش کون کی ملګری دی لکه هر یو محمد جانی سید اکبر حامد سلیمان سنجیدہ आवाज د طلبی آشنا او محترم محمد الیاس عرف بٹو کلام د دستر غتور شاه زلمی تسلیم شاکر